اڳوڻي وزيراعظم نواز شريف کي پي اي پنجاب ۾ چونڊن بابت ڪيس ۾ فل ڪورٽ جوڙڻ جو مطالبو ڪندي چيو آهي ته ٽن ججن جي بينچ جو فيصلو سندس خلاف ڏنو معاملي کي ٻڌڻ لاءِ فل ڪورٽ جوڙي وڃي زوم روم وال پيپرز ۽ پي وي سي پينل شاپ 3 ڊي وال پيپرز کي وسيع رينج جو آپ کے گھر کو بنائے آپ کے خوابوں کی طرح خوبصورت بہترین کوالٹی کے وال پیپرز اور سیلنگز دیدہ سیم کلرز اور ڈیزائنز میں دستیاب ہیں حیدرآباد لطیف آباد قاسم آباد جام شورو میرپور خاص کے ساتھ سندھ کے مختلف شہروں میں سروس موجود ہے ہر قسم کے 3D وال پیپرز اور سیلنگز لگوانے کے لیے ابھی رابطہ کریں کانٹیکٹ رانجن علی سومرو واٹس ایپ 0333707786 0333-3702-516 طالب حسین 0317-1310960 مزید خبرن ائی تفصیلات لائے وزٹ کریو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com ائی دسندا رہو عوامی نیوز HD